دو سوال نے۔ اس سے پچھلے سوال۔ چلو ٹھیک ہے، میں اس نا جواب دیساں۔ سوال کرو۔ مطلب، ہونا نا کہ او ایک بندہ آخنا جی کہ میں کرساں، ٹھیک ہے، ماشاءاللہ تساں نی وی ہے سی اگے ویورشپ ٹھیک سی، آڈینس تساں نی وی ٹھیک سی۔ انہاں کی وی آخیا، مطلب، انہاں وی آخیا ہوسی کہ میں، ظاہر ہے عورت ہے، ویلی ہے گھر، اتنا کم کاج خاص نہیں ہے، انہاں کی وی شوق ہویا ہوسی، تساں کی تکی تکی دے، ہن جس طرح کہ میکی، تساں تکی تے میکی شوق ہے۔ اے بالکل اس طرح، اساں ٹھیک سمجھیا۔ ہن جس ٹائم تساں پہلے بایا کہ اساں جسلے اپنا ولاگ بنائی تے ایزی ہونے آں نا، باقی وی چیک کرنے ٹرینڈنگ پر کیڑا جانا پیا، اس لے معاشرے وچ کیا چلنا پیا، کیا معاملات چلنے پے، ٹھیک ہے۔ اساں، میں تے پہلے کرنا سا، جب شادی ہوئی ہے نا، ایڈیٹنگ، اپلوڈنگ کری، ماڑی مسز کی وی شوق پیدا ہویا، میں وی کرساں، ٹھیک ہے۔ اس تو بعد پھر تکیا معاملات دے مطابق، لیکن اساں اس چیز نا عہد کیتا سی کہ اساں انشاءاللہ اس کی نیچرل کرنا، ٹھیک ہے۔ اساں اپنے علاقے کی پروموٹ کرنا، ایک اپنے ماحول کی، دیسی ماحول کی پروموٹ کرنا، اے نہیں کہ بے حیائی کی اساں پروموٹ کرنا، نہ، نہ۔ ایک ادب نے دائرے تے ایک اچھا کنٹینٹ بنانا آیا۔ میں والد صاحب نوں اجازت گھندی سی۔ صحیح۔ کنٹینٹ بنانے سے پہلے اپنے والد صاحب نوں اجازت گھندی سی، پنڈی بیٹھے ہوئے ساں اساں۔ میں اساں بیٹھے ہوئے ساں، رینڈم تے گپ شپ ہوئی ہے، میں جی اے معاملہ ایسا کرنا چاہیے، لیکن طریقہ کار علی ادب دائرے نہیں تے خدا ماڑے والد صاحب نال پوڈکاسٹ کرو پئی تے انہاں کول پچھو سی یہ گل باسن، ٹھیک ہے، وہ آخسن کہ اس واقعہ اجازت گھندی سی۔ لیکن اج دن تک پھر یہ گل باساں، کسا جگہ بندہ ثابت کری دسا کہ کسا جگہ غلط ویڈیو اپلوڈ کیتی ہے۔ نہیں، غلط میں اتھے ہی اپنا چینل ڈیلیٹ کرساں اس نے سامنے۔ ایک جگہ ثابت کری دسو جتھا بے حیائی کی پروموٹ کیتا ہوا ہے، غلط ویڈیو کسے طریقے نی بنتی ہوا ہے، جیڑی کہ معاشرے پر غلط اثر پیا ہوا ہے، تکنے آلے پر غلط اثر پیا ہوا ہے، وہ ثابت کری دسو۔ بھائی جان، سوال مطلب وہ نہیں ہے، ٹھیک ہے، تساں نا غصہ یا تساں نا مطلب اپنی جگہ جائز ہے۔ سوال صرف یہ سی کہ تساں انہاں کی آخیا یا انہاں ضد کیتا، اصرار کیتے کہ نہیں میں وی آئیساں، سمپل۔ تے انہاں نی مرضی سی یا تساں آخیا یا مطلب رلی ملی تے تساں آخیا کہ جی ٹھیک ہے، رلی ملی تے اساں رینڈملی فیملی نال بیٹھے، ٹھیک ہے، دیٹس اوکے۔ فیملی نے مشورے نال، ٹھیک ہے، دوئے میاں بیوی آئے نے اس فیلڈ وچ۔ دوواں ڈیسائیڈ کیتا۔ ٹھیک ہے۔ تے ایک نارمل سوال سی۔ تے اللہ تعالیٰ دوواں کی مزید اس طرح دوا، مزید کامیابیاں دوا، اساں نی تے دعا ہے۔ باقی جنہاں کی تکلیف ہے، وہ اگر بددعائیاں بھی دیسن تے انہاں پر تو کوئی فرق نہیں پینا، ٹھیک ہے۔ جو اللہ تعالیٰ کے منظور ہے، وہی ہوسی۔ تے باقی ٹھیک ہے، ایک تساں اچھا جواب دتا۔ واہ، آپس وچ اساں جڑا نا بئی ڈیسائیڈ کیتا، ٹھیک ہے، اساں جو حالات دے مطابق جو چلنا پیا ہے، اساں اس طرح، ٹھیک ہے، کپڑے اساں اج کل دور دے مطابق لانے آں۔ فلانا او جناب سوٹ لایا ہوا اس، تساں کی شوق پیدا ہوسی نا یار، اساں وی وجہ سوٹ ظاہر ہے۔ کوئی چنگے تگڑے، کوئی چنگی گڈی ہوسی، اساں دلا چ شوق نہیں ہونا۔ اج کل ہمیشہ وقت دے نال چلنا چاہیے۔ چلنا چاہیے۔ وقت دے مطابق چلنا چاہیے۔ اپنے آپ کی اپگریڈ کرو تساں، وقت نال نال اپگریڈ کرو۔ ٹھیک ہے، اپنے آپ ہی کوشش کرو، آنے علاج اس کا وسیلہ بنسی نا۔ ٹھیک ہے۔ جسو کوشش نہ کرو، کتھا ہوسی؟ لیکن حالات دے مطابق اساں جا ڈیسائیڈ کیتا یار، ایک چینل کریٹ کرساں، اپنے علاقے کی، اپنے کشمیر کی، اپنے ولیج لائف، اپنی روٹین، اچھا ماحول اس کی انشاءاللہ پروموٹ کرساں اور کرنے رہساں انشاءاللہ۔ انشاءاللہ۔ اچھا نعمان بھائی، اگلا سوال ہے، تساں نے اپنی لائف، تساں نے چینل نے بارے میں کہ ان دا سٹارٹ تساں فرسٹ ویڈیو جڑی تساں نی وائرل ہوئی، فرسٹ ولاگ تساں نا وائرل ہویا، اب جس طرح سارے کرنے نے، ولاگ اپلوڈ کیتا، فون چھوڑ، ٹھیک ہے، اللہ نے آخری چھوڑ تا کہ کیا رزلٹ ہوسی، تساں فون چایا، او ولاگ تساں نا وائرل ہوئی گیا، فیلنگز کیسا؟ سب تو پہلے جڑا ماڑا ولاگ وائرل ہویا سی نا، جس مکی ماڑا جڑا یوٹیوب نا جڑا نہیں ہونا، 1000 کے سبسکرائبر، 4000 کے واچ ٹائم، سب تو مشکل او ہونا پورا کرنا۔ یہی گل ہے۔ بڑا واچ ٹائم نہیں سی کمپلیٹ ہونا، رٹھوعہ ریام پل جڑا نا انکمپلیٹ سی، ٹھیک ہے۔ راتی ویڈیو اپلوڈ کیتی ہے، رٹھوعہ ریام کو پل کو کون نہیں بننے دے رہا، ٹھیک ہے۔ ویسے ہی، ویسے ہی۔ ویسے ہی رینڈم ایک ولاگ بنایا، بڑے اچھے طریقے نے بنایا، اس نے وچ کافی کراؤڈ سی، بڑا اچھا ولاگ بنتا، امید نہیں کہ وائرل ہوسی، کوئی پتہ نہیں کیڑی چیز وائرل ہوئی جاسی، ٹھیک ہے۔ وہ ولاگ اپلوڈ کیتا جناب، سویرا بہت اچھے ویوز آئے ہوئے سن۔ ارے، ارے، حیران پریشان ہوئی گئے یار، یہ کیا ہوئی گیا؟ مطلب کتنے زیادہ ویوز؟ کتنے ویوز؟ تساں اس ولاگ کی اپلوڈ کرنے تو بعد تساں نا جڑا مائنڈ سی کہ اتنے ویوز اچھنے چاہیے اس نے؟ کدے نہیں سوچیا۔ مطلب ایک آئیڈیا ہونا نا، تساں نے پچھے نارمل ولاگ۔ یوٹیوب پر ایہہ چیز ہونا، یوٹیوب پر سے کوئی پتہ نہیں کتنا ویوز جاسی، کیا ایوریج دیسی، ٹھیک ہے، کیڑا وائرل ہوسی، کوئی نہیں، ایہہ قدرتی ہونا، قدرتی کیڑا مطلب کہ جیڑی تساں نی ایوریج ویورشپ آئی رہی سی، اس نے آئیڈیا نال ذرا دسو کہ تساں نا مائنڈ چ ایہہ سی کہ اتنے کس نے آئی سکنے۔ نواں نواں سی نا، اسلے ایوریج بھی برابر کونی سی، اپ ڈاؤن، اپ ڈاؤن۔ ٹھیک ہے۔ ٹھیک ہے۔ لیکن اس ٹائم محلہ چلیا سی، 20,000 ویو پیا سی، لیکن 20 ویو اس ولاگ پہ۔ اسلے 200، 300 ویو پینا سی تے 200، 300، 400، اسلے 20,000 ویو ملین لگنا سی۔ ملین لگنا سی، بڑی چیز سی۔ اس تو بعد ایک ویڈیو پھر ماڑی گئی، ایک پرانی بس نی ویڈیو میں بنائی سی، او ماڑی وائرل گئی سی، 1,20,000 ویو گیا سی۔ اس تو بعد ایک ہور گئی سی 1,32,000 پر، اس تو بعد ایک ہور ویڈیو گئی سی 87,000، 40,000، 50,000۔ ویل، آخری آخری سوال کرساں، ٹھیک ہے۔ ویسے تو سوال بے شمار ہن، اگر میں سوال کرنے پر جاں تو ایہہ رات ختم ہوئی جاسی، جس طرح کہ اتنا ٹائم ہوئی گیا، پتہ ہی نہیں لگا۔ تو کافی سارے سوال ہن، لیکن ایک سوال کرساں۔ ماشاءاللہ کافی کچھ تساں اچیو کیتا، کافی سارے تساں اپنی خواہشاں کمپلیٹ کری چکے ہو۔ الحمدللہ، کیتیاں، بے شمار کیتیاں، لیکن اجے کچھ بھی نہیں۔ یہی میں پوچھنا چاہنا اجے کچھ بھی کہ تساں نا جڑا مین مشن، یا ہر بندے نے ایمبیشس ہونا، کہ ہر بندے نے ایک ڈریم ہونا کہ میں اتھے تک جانا ہے، او دسو۔ ویسے الحمدللہ اللہ تعالیٰ شکر ہے، ایک لگژری لائف گزاری رہے ہیں، الحمدللہ اللہ تعالیٰ سوہنا دئی رہیا۔ ٹھیک ہے، رزق روزی جڑا نا الحمدللہ باقیاں تو اساں الحمدللہ اللہ تعالیٰ نا شکر ادا کرنا چاہیے ہر حال وچ کہ الحمدللہ بہترین ہے۔ لیکن جے اگر اس حساب نال گل کیتی جائے نا، اجے کچھ بھی نہیں، اجے کچھ بھی نہیں۔ مطلب ایہی تو میں پوچھنا چاہنا ہاں، لوکاں کی دسو کہ ماڑا مینٹیلٹی ہے جی کہ میں بزنس کرنا چاہنا یا میں ایہی جی لائف گزارنا چاہنا۔ بزنس ہے، بزنس مائنڈ ہے، بزنس مائنڈ ہے، میں بزنس کراں، ٹھیک ہے، لیکن بزنس واسطے ایک تگڑی انویسٹمنٹ چاہیے ہے، ٹھیک ہے، اور ایک بہت بڑا رسک گھننا پینا، ٹھیک ہے، اور رسک گھننے تے بندہ ڈرنا، یا کدے لنگساں تے یا ترساں، ٹھیک ہے، تے لیکن ایک ٹائم ہے، ایک بندے نا ٹائم ہے، جس ٹائم لگا صحیح طرح آیا نہیں، جسلے آیا اولا تک ہے، لیکن جڑا خواب ہے نا، وہ لوکاں نے بڑے بڑے خواب ہونے ہوسن، ٹھیک ہے، اچے اچے خواب ہونے ہوسن، میں پہلے اسے ذکر کیتا، ٹھیک ہے، ذکر کیتا سی۔ ایک جدوں الحمدللہ ایک چھوٹا جا، اتنا بڑا نہیں، ٹھیک ہے، ایک چھوٹا جا اپنا گھر بنی جائے، سوہنا جا، ٹھیک ہے، جس وچ اپنی زندگی جڑی ہے گزاری سکاں صحیح، ٹھیک ہے، ایک اپنا گھر بنی جائے، ایک اچھی جی گڈی وے جائے، ڈریم کار ہے ساڑی، ایک او ہوئی جائے، تے سوہنی لائف اچھی۔ ڈریم کار بھی دسو۔ ڈریم کار جڑی اس نے مطابق ہے، ویسے جڑی شروع تو ہے بچپن تو، گرینڈی۔ ادھر دسو، ادھر دسو۔ گرینڈی، گرینڈی۔ گرینڈی ڈریم کار ہے جی، ٹویوٹا گرینڈی، ٹھیک ہے۔ او انہاں نے گڈیاں ساریاں پسند ہیں، لیکن زیادہ گرینڈی لک لائک زیادہ سوہنی لگدی ہے، ٹھیک ہے۔ گرینڈی نے فین ہن بھائی۔ ہاں، گرینڈی، گرینڈی۔ تساں اپنی آندی بھی ہے۔ ماشاءاللہ، گرینڈی تے ایک اچھا جا گھر بنی جا اپنا، صحیح سوہنا جا، جتھے اپنی سوہنی جی زندگی گزاری گی نا، ٹھیک ہے، تے بس آرام سکون نال کم کرساں، تھوڑا ستھرا لیٹی تے نماز پڑھی، اللہ یاد کری تے بس، ٹھیک ہے، نظام ایتھا جی بس، اے آن ریکارڈ، جیڑا ایتھا جی لبھی گیا، چپ کر تے بہی تے کھاساں، بس۔ ایک گھر بنی جا اپنا، ہے بھی ہے الحمدللہ، ایک گھر اپنا صحیح ذاتی بنا، ایک گھر، ایک اچھی گڈی، الحمدللہ۔ فیملی دا آلریڈی ہے ماشاءاللہ، سارے بچے، اس تو بعد بیوی، الحمدللہ کمپلیٹ۔ ایک کار تے ایک گڈی تگڑی، ٹھیک ہے، باقی زندگی سوہنی جی گزارنی ہے۔ بس ایتھے ایہہ ڈریم ہے چھوٹا جا۔ کیا پیغام؟ تے ایک اور ڈریم، ایک اور ڈریم، سوری، سوری، میں ایڈ کرنا بھول گیا۔ توبہ استغفراللہ، جڑا ہر بندے نا ہونا، اللہ تعالیٰ نے کہا۔ ود فیملی جاں، ود فیملی جاں، ٹھیک ہے، اپنے والدین کی بھی عمرہ کراں، اوقات بنے عمرے پر جاں، اللہ تعالیٰ نے گھر جاں، ٹھیک ہے، یہ بھی خواہش ہے۔ باقی کونی، یہ کوٹھیاں بنانیاں، یہ بنگلے، یہ کروزراں ڈالے، یہ وہ کچھ بھی نہیں۔ بس ایک چھوٹی جی زندگی، چھوٹی فیملی، چھوٹی فیملی، چھوٹی زندگی۔ وہ سوچی جڑا آپو سوہنا جا گزاری جاں، ٹھیک ہے۔ اج کل اسی پتہ، ایک اور چیز میں ایڈ کرساں یار، پتہ نہیں، ہر بندے نی ایک اپنی سوچ ہونی ہے، ٹھیک ہے، جیڑی ماڑی سوچ آنی ہے۔ اساں نے والدین جو چیز بنائی تے جانے نا، اپنے بچے واسطے بنانے ہیں اے چیز، لیکن وہ بعد ساڑے بچے ہی نہیں پسند اچھنی۔ اچھا نعمان بھائی، ماشاءاللہ، سوال تاں بہت سارے سن، گلاں تاں بہت ساریاں سن، نہیں مکنیاں، ٹائم ختم ہوئی جاسی، تے میں پہلے دسی چکیا۔ ڈھول سارے ماحول خراب کری گیا، پار ٹھیک ہے۔ ڈھول بجنے پے نا، جدھر بیٹھے ہوئے نال شادی ہال ہے، انہاں نی کوئی مہندی ہے اج، ٹھیک ہے۔ تے باقی الحمدللہ، تھینک یو سو مچ، ماشاءاللہ، پورے تھینک یو۔ طارق بنتے سو۔ تو ماشاءاللہ، تساں کی ایک سپیشل موقع دتا جاسی، انٹرویو ہوسی، یقین منو تساں صحیح طرح انٹرویو دیساں، حالانکہ ہے کچھ بھی نہ، لیکن کچھ اپنے بھڑاس صحیح طرح کڈساں۔ ٹھیک ہے، کدے بھی نہ بولیا۔ بھڑاس کدے بھی نہ بولیا، لیکن تساں چینل پر بولساں۔ بھڑاس کدے بھی نہ بولیا۔ ٹھیک ہے، میں بولنا بھی نہ ساں، تساں مکی خود موقع دتے بولنے نے۔ بول۔ موقع نہیں دتا، ماڑا کم ہے جی، میں بندے کی اگر تساں مکی چھیڑیا۔ میں بندے کی تساں مکی چھیڑیا۔ بندے کی اس جگہ پر کھڑساں کہ او بولے۔ بولے۔ میں تو پاسا بندے کی، ماڑا تو کم ہے۔ الحمدللہ جی، اللہ لکھ لکھ شکر ہے، سوہنی زندگی گزار رہے پے ہیں۔ اجے ہور انشاءاللہ سٹرگل کرنی ہے، محنت کرنی ہے ماشاءاللہ۔ اللہ نا لکھ لکھ شکر ہے۔ ٹھیک ہے، آنے جی سفر نا مزہ تاں اچھنا جے ہم سفر نال وے، اچھا وے۔ ٹھیک ہے۔ ماڑی بیوی الحمدللہ ماڑی فل سپورٹ کرنی ہے، ماڑے نال کھلتی بھی ہے۔ مطلب کوئی بندہ اسی میں حسن لوکنی بیویاں بھی حسن ماشاءاللہ اچھیاں ہوسن۔ راتاں پوری پوری رات جاگی دا ولاگ اپلوڈ کرنا سوکھی گل نہیں ہے۔ بہت ماڑی مسز ماڑی پوری ہیلپ کرنی ہے، ٹھیک ہے، ماڑی سپورٹ کرنی ہے، می نال ایڈیٹنگ بھی کری تے دینی، ٹھیک ہے۔ مطلب ایک بندہ اس نال صحیح سپورٹ کرنا ہوئے نا، اس کدے بھی مار نہ کھانی۔ ماڑی بیوی ماڑے نال سپورٹ کرنی ہے، ماڑے نال کھلتی بھی ہے، ٹھیک ہے، صحیح شانہ بشانہ کھلتی ہے۔ جس طرح میں آنا او چلنی ہے، جس طرح میں آخنا او چلنی ہے، جس طرح او می آخنی ہے میں اس طرح کرنا، ٹھیک ہے۔ ایک اچھے طریقے نال نظام چلنا پیا، انشاءاللہ چلنا رہسی، ٹھیک ہے۔ جب تک اپنے نال ہن، جب تک کوئی بندہ دوا کچھ بھی نہیں کری سکنا، بے زور لان، جو ہونا کرن، جتنا مرضی لان ٹل، کچھ بھی نہیں بگاڑی سکنے، ماڑا ایک بال بھی نہیں ڈنگا کری سکنے۔ جس کی اللہ تعالیٰ رکھا ہے، اس کی کوئی نہیں گرائی سکنا۔ اج می تساں اتھا بال انٹرویو کنے پیو، کچھ ہے، ٹھیک ہے، کچھ اللہ تعالیٰ میکی بے شک نوازیا، تے کچھ تساں اتھے می بالی تے انٹرویو ماڑا اتھے کنے پیو، ٹھیک ہے، میں کچھ بھی نہ، میں اپنے آپ کی سمجھنا، ٹھیک ہے۔ تے انشاءاللہ ایک اپنی سوہنی زندگی گزارساں، لیکن اپنی آڈینس نا بڑا پیار ہے، اپنے بندیاں نا بڑا پیار ہے، ٹھیک ہے، جڑے اساں تکنے، ٹھیک ہے، انہاں کی انشاءاللہ اس طرح موٹیویٹ کرنے رہساں، اساں نی بھی آمدن نا ذریعہ بنتے، اللہ تعالیٰ۔ ویسے اساں بہی بھی جانا تے کدے کوئی بندہ بھکھا نہ کدے مریا تے نہ مر نہ۔ صحیح گل ہے۔ ٹھیک ہے، کچھ بہی جانا ملو، اللہ تعالیٰ ہے میں بندے تو جتنا مرضی ناراض ہے، رزق روزی میں نہ بند کرنا، ٹھیک ہے؟ صحیح گل۔ رزق روزی تو لبھنا پیا، میں بہی بھی جاں، میں کچھ بھی نہ کراں، تاں بھی اللہ تعالیٰ رزق روزی دیسی۔ لیکن یہ کم کرنے پہ اچھے طریقے نال، بس نظام چلنا پیا، ایک نکے نکے چھوٹے چھوٹے خواب انہوں پورے کرنے، بس زندگی گزرنی پئی، اس طرح گزارساں۔ تساں جے دوستاں نال، بھراواں نال، نال ٹرساں، بیساں، پھرساں ٹرساں، انشاءاللہ آن کیمرہ بنا پیا، پوری سپورٹ سنی کرساں، ٹھیک ہے؟ ہر جا نال جتھاں ماڑی لوڑ پے، نہ پہنچے تاں آخو پلاکا والے مڑے بائے نہیں سی کوئی، او انسان دا پتر آئی نہیں سی، ٹھیک ہے؟ جس نال ٹریا لوک اسے چھوڑی تے گیا، سب اسے چھوڑیا کوئی نہیں۔ ٹھیک ہے، تو گائز، اتنا کرساں اج نا ولاگ اساں اینڈ، کیونکہ ٹائم بہت زیادہ ہوئی چکیا۔ انشاءاللہ اگر زندگی رہی تو دوبارہ اس بندے کی پھر تساں میں صحیح موقع دیساں، اور صحیح میں موقع دیساں پوڈکاسٹ کرنے نا، اور صحیح لائیو دیساں ریحان طارق کے شو کی طرح۔ پھر سو سوال کرے، پے کرنے رہے۔ فوناں نیاں میموریاں پہلے ساریاں صاف ستھریاں کری، نویں کارڈ بس 128 جی بی والے۔ پھر سے باساں ہن کنو انٹرویو۔ تے باقی ماشاءاللہ جی بڑا اچھا، ٹھیک ہے۔ لیکن تساں میں ایک چیز اتھے اور دسنا، آن کیمرہ، تساں اتنے ایکٹیو ہو نا، اتنے زیادہ، ٹھیک ہے۔ نواں نویں تو اساں یقین منو بیکھنا جیڑا ولاگ اپلوڈ کرے سا جنگلے کو تکی نہ کنا ہے۔ تساں ماشاءاللہ چواں بندے بولنے پے ہو۔ نہیں، نہیں۔ تساں نے اندر شوق ہے، انٹرسٹ ہے، کرو، انشاءاللہ اللہ تعالیٰ کامیابی دیسی، محنت کدی بھی رائیگاں نہیں جانی۔ باقی جناب، ماشاءاللہ اچھا ٹائم گزریا جی، تھینک یو۔ ٹھیک تھا دوستو، اے سن نعمان مغل صاحب۔ اگر دوران گفتگو کوئی گل ماڑی لگی ہوئے، ماڑی طرفوں یا انہاں نی طرفوں، تے اتھے جڑے اچھے بندے تکنے، ٹھیک ہے، انہاں کی ماڑی لگی ہے تے انہاں نال معذرت، تے جڑے باقی کوئی اتھے تکلیف ہے تے جا کچھ کری سکنے ہو، جو جے کری کی۔ نہیں، نہیں، میں تے نہ، نہ، کچھ جڑا کرنا نہیں کری، کیا کرسن؟ اللہ تعالیٰ کیا لاسن؟ ویڈیو لاسن؟ او نہیں جی۔ نہ، نہ، ہائی لائٹ چ لائے، ہائی لائٹ چ لائے۔ او چھوڑو جی۔ نہ، نہ، ہائی لائٹ چ لائے، ایک کلپ ہائی لائٹ چ لائے، ٹھیک ہے، کیا کرسن؟ ویڈیو اپلوڈ کرسن، ٹھیک ہے۔ جی کرسن، اپنے، نہ، نہ، چھوڑو، اپنے چینل پر ویڈیو اپلوڈ کرسن نا۔ ایک ویڈیو بنائی تے اپنے فیم نی خاطر، اپنے ویوز نی خاطر ویڈیو بنائی، کیا کرسن؟ کیا ہونا؟ کیا کچھ نہیں ہونا۔ رب نی ذات، رب نی ذات نہ تساں کی تھلے سٹے، نہ گرے، بندے نی کیا مجال ہے؟ بندہ کیا، بندہ تو کسے نا محتاج ہے، ہر پاسے، ہر جگہ محتاج ہے۔ بندہ کسے نا کیا کری سکنا؟ کچھ بھی نہیں کری سکنا۔ جو جڑا کچھ ہے، جڑا کچھ کری سکنے ہو، لائی گنو زور جتنا، جس کی رب رکھیا اس کون ماری سکنا؟ ویڈیو خالی اپلوڈ کری سکنے ہو، بس۔ جس طرح بھائی جان بولنے پے ہن تاں بولنا چاہنے ہن۔ انشاءاللہ میں نیکسٹ ولاگ ضرور کرساں انہاں نال۔ اتھے تھوڑا جہا ڈسٹربنگ ہوئی گیا، پرے نال کافی شادی شروع ہے، شور شرابہ کافی ہوئی گیا، بچے ہن او وی تنگ کرنے پے۔ میں انہاں بھائی ہوراں نا شکریہ ادا کرنا چاہنا کہ ود فیملی ماڑے آخنے پر اج تک ڈڈیال آئے۔ تے انشاءاللہ کسے اچھے انوائرمنٹ وچ دوبارہ پھر ایک باری بیٹھک لاساں۔ اے ڈھولا والا انٹرویو ہویا۔ دوبارہ بیٹھک لاساں انشاءاللہ۔ تے چینل کی سبسکرائب کرو۔ انشاءاللہ ایہہ جے ہور مزید کتنے ہی اپنے دوست ہیں جنہاں کی میں تساں نے فون سکریناں پر آنساں انشاءاللہ۔ اپنا بہت سارا خیال رکھو، دعاواں وی یاد رکھو، اپنے والدین نا خاص خیال رکھو، اپنے والدین نی خدمت کرو۔ ایہہ ماڑا میسج ہے اج نا، اج نا ولاگ اینڈ کرساں۔ اللہ حافظ۔